l'optimal a été clair. L'idée, il y a l'équipe A, c'est les résultats, c'est gagner des titres, c'est être performant. On a dit les mouvements. Les U23, les U20, les U17, c'est toujours un accompagnement de la Chabiala et le saut de l'expérience avec des matchs internationaux, des compétitions. Mais je suis qui joue les A, que nous avons fait, ou que nous avons joué. بالحق تلخي ما يلي ماشي غير الريزلتات من بعد مورايا خلي فرقه دونك ديما ليدي ديالي كانت ديما نجيب دي جون باش انتيغريهم ديما في الجروب باش بشوي بشوي بحال اللي كان دار اربي ولا دار واحد يمكن قبل مع حكيمي مع الناصيري ديك الوقت الناس كانوا كيقولوا اربي وحكيمي وهذا هذا دابا كنجيبوهم وهي هذه ليدي ديال الجامعه لو بروجي اللي جينيرال ماشي ديال الوليد ولا مي كيدخل واحد مديرين عنده هاد الفكره باش المغرب يكون ديما في مستوى وما تحوش في ان فيت جينيراسيونيل واحد الوقت هاد لا جينيراسيون هادي اللي غادي تجي سنجبرو واحدين اللي لو كابيتان اللي اكومباني لو فيتور كابيتان كي زون اكومباني لي فيتور جوار باش ديما تكونوا في مستوى ديالنا في افريك وشفتي فهاد لا كان دي 23 باغ اكزومبل الناس بحال اللي جبروا اللعابه بحال اللي تساو بحال حنا الماتش ديال بريسي وديال بيرو كانوا ستة لاعبين اللي كانوا في لاكان ودايوغ هاد لي سي جوار كانوا غيكونوا معنا في شهر ستة ولا ما كانش كان لي 23 حنا اللي خليناهم على كوب دافريك باش يعاونهم بحال ابي بحال قنوس بحال ديك شخص اللي انا مشيت له في قبيل باش نهضر معاه باش يجي يلعب معنا بحال كشتا امراوي كاملين كانوا معنا في شهر ديال البريزيل ماشي جاو حتى لاكان لي 23 دونك هادي ليدي ديالي الي جلوبال الي pour le futur, qu'on a mangé des pelha. Le 12, les 23, l'équipe A, qui a une étape, qui est il y a un grand pas, la mal du 23, mais j'ai quand même allé A. Ou ce pas-là, la machine à Abdel Drahi, soumis à vos matchs, il a offert le Farka Diallo, offert le club Diallo, parce que Marcel Kinsam, les U23, Alan Zveri, c'est une équipe senior bis. Normalement, Omar, sur la première, il a une première saison parce qu'à 21 ans, 22 ans, il a un titulaire sur le club direct normalement. Donc, si Omar, Fred Abdelaba, qui est co-titulaire, Iji, il a été à la place d'eau, Richardson, il est titulaire à Reims, Iji, Mekhen Mouchkib, Bouchouari, il est titulaire en Ligue 2, il a Iji. Il y a un BU23 sur le programme de la salle de l'eau, le club de l'eau, il a un peu, mais il a un peu fait le même, il a un peu fait le même.